Sahipsiz olan memleketin batması haktır. Biz sahip olursak bu vatan batmayacaktır. دریاچه ارومیه با کامنتگذاری، پویش، نمایشگاه و همایش احیا نمی‌گردد. بلکه برای احیا نیازمند اراده قوی دولتی، سرمایه‌های دولتی همراه با اراده جمعی است. خطاب به حضار، sahipsiz olan memleketin batması haktır. Biz sahip olursak bu vatan batmayacaktır. آیا چهار دقیقه رو گذشتی یا مدیریت بکن؟ مدیریت بکن. Ay babay, Haydi bakalım. hak sen kimi deryaya akıp yol tapacaktır. Hiç kimse onu durdurabilmez. آقای نه بفرمایید الان هر تلاش و هر دستی که برای احیای دریاچه دراز شود با گرمی گرفته خواهد شد و اجازه هر گونه حاشیه، سنجاندازی و بهانه را به هیچ احد الناسی نخواهیم داد. Vatan bizim, bu dert bizim. Biz etmesek kim elleder? Ne gözlüyürseniz yesin.